پاڪ حضرت علي جمعي جو پرين ۽ سٺو مان هلي پيو تخت تي سٺو. نبي پاڪ حضرت علي آهي جمعي جو پرين ۽ سٺو مان هلي تخت تي. تي هرڻي ڇڏي ڏي وڃي بچن کان کير پائي واپس تي جلندي به موٽي ايندس. جمعي جو ڏينهن سٺو مان هلي پيو تخت تي سٺو. چيو قيدي تي جهنگ جا جانور مان پڇا ڪين به موٽي ايندا. تڏهن چيو جمعي جو ڏينهن توکي مان قسم پاڻ ڏيو ٿي وڃان. ٻچن کي کير پائي واپس تي جلندي به موٽي ايندس. ٻچان کي ٻڌائي حقيقت مان نبي پاڪ حضرت علي تي زمين ڏي تي حاضر ٿي آهيان. ٻچان چيو اسان کي وٺي هل مان تي گڏ ۽ ڪساجي هلان. تي هرڻي انهي مال واپس تي حاضر ٿي ته قيدي ڪري ڇڏي پئي تي قربان. الصلوة والسلام عليڪ يا رسول الله مبارڪ هو سلام يا.